شرپداراں مئے وش بھتی کہ مئے گوما لیجنڈ گوما ساڑی ایں جاوید جمل۔ جاوید جمل، تو ریکارڈنگ ءِ دوران بازیں واقعہ باں، چونکہ مئے شرپداریں اشکنوک و چاروک لوٹاں، انچیں مزاحیہ واقعہ بی و ایشی ہمراہی ءَ پدا یک ڈائیلاگے ہم بگوش گوں۔ جی برے واقعہ بگوش، انچیں واقعہ ترا یاد بوگا۔ واقعہ تو اے فیلڈ ءَ ترا معلوم ہے، انچو ڈرامہ کتا، ضرور مختلفیں جاگہ تئی وزٹ بوتا، تر و تاب بوتا۔ جی بالکل ہمے وڑے۔ منی کہ استیں زندگی ءِ اولی واقعہ کہ استیں اولی روچ ءَ بوت۔ اولی روچ ءَ۔ مئے ریکارڈنگ۔ پدا انوں منا یات کہ ما ملاقات بی گو ہما بیدل صاحب ءَ، ہما کہ مئے اولی ڈرامہ ءِ پروڈیوسر ات۔ تو آ باز ہندی گوشی، یار دیکھو کیسا دور تھا بھی۔ واقعہ اے وڑی کہ منا آ ڈائیلاگ دات۔ منی کہ کردار ات آ گو غلام نبی بجلی صاحب آ ٹائم ءَ یک آرٹسٹ بوتا شفیع۔ شفیع، ہاں۔ ہاں، آئے۔ شاہ محمد۔ شاہ محمد، ہاں۔ ہاں، شاہ محمد۔ باز مزنیں آرٹسٹ آ دور ءَ۔ عبدالقادر، شاہ محمد، غلام نبی بجلی اے لیول ءَ تھا۔ گو شاہ محمد مئے کردار ءَ، کردار کہ استیں ڈاکیہ ہے۔ ڈاکیہ ہے، ہاں۔ ڈاک خانہ بوتا نا۔ تو منا گوشی، یہ آپ کا ہے کردار اور یہ آپ کے جملے ہیں، آپ ڈاک خانے میں کام کرتے ہیں۔ جی۔ ٹھیک ہے، کل آپ کی ریکارڈنگ ہے۔ ہاں، ٹھیک ہے جی۔ تو ما موبائل دور نہ تھا۔ ہاں۔ تو ما کہ استیں آ تو ریکارڈنگ ءَ۔ ہاں۔ کس نہ ادا۔ ہاں۔ کس نہ، کس نہ، کس نہ، 2، 3 گھنٹہ ما ادا ودار انتظار ءَ۔ ہاں۔ پدا ما شت ٹی وی اسٹیشن، ہاں۔ شت جی پی او ڈاک خانہ۔ جی۔ ادا شتوں، آ بھائی ناراض بیگ ءَ کہ تم اتنی دیر سے کیوں آئے ہو؟ سر، میں تو 2 گھنٹے سے، 3 گھنٹے سے آپ کا انتظار کر رہا تھا۔ کہاں انتظار کر رہے تھے بھائی؟ ڈاک خانے میں۔ کہا، بھائی، یہ تو سیٹ لگتا ہے، ڈاک خانے میں آپ کیسے انتظار کریں؟ آپ تو سین ڈاک خانے میں نہیں ہے۔ زبردست۔ یہ مئے اولی ڈرامہ ءِ اولی واقعہ۔ ہو۔ بلے دگہ ما لوٹیں کہ انچیں ڈائیلاگ ترا یاد بی ہوتی، کجا بھی ڈرامہ منا یا مئے نے خئی کہ بوتا خئی۔ ایشی پدا سوشل میڈیا باز آتا ہے۔ ڈائیلاگ۔ ہمے ڈائیلاگ سک وائرل بوتا۔ ہاں، وائرل بوتا اور چے گوں وتی براس ءَ یک انچو دشمنی جوڑ بی۔ جی۔ تو پدا اے گوشی کہ پس نندوکاں، براس نندوکاں، اے گوشی، بابا، خون کا بدلہ خون ہوتا ہے۔ جی۔ اور ہم بدلہ ضرور لے گا۔ ہاں، باز زبردست۔ اے ڈائیلاگ کہ استیں باز، باز وائرل بوتا۔ مشہور بوتا جی۔ باز جوان، شرپدار اشکنوکاں، لازم ما جاوید جمال ءَ چہ گیشیں جست پرس کنیں۔ تو ہمے وڑا اے واقعات ہاں، انچو واقعہ گپ جتا، زندگی حصہ ہاں، لازم برن ریکارڈنگ بی۔ نوں ما بیا ہم جست کنیں کہ آئی ءِ ہم بازیں ریکارڈنگ کی بی، بازیں چینلاں گوں آئی ءِ تعلق بوتا، پروگرام کتا، مختلفیں حوالہ، آئی ءِ انچیں یادگاریں واقعہ ہستیں، ما شرپداراں سرپدی بدیں۔ جی۔ سر، میرا یادگار واقعہ کچھ اس طرح سے ہے کہ ہم چینل کا میرا فرسٹ ڈرامہ تھا۔ جی۔ اور مجھے فوبیا ہے ایکسیلیٹر سے۔ ہاں، ایکسیلیٹر سے۔ جی، اور جو میرا فرسٹ سین تھا، وہ تھا ہی ایکسیلیٹر پہ۔ اچھا۔ اب یہ چیز صرف مجھے پتہ ہے۔ ہاں۔ ڈائریکٹر اور کیمرہ مین، ہاں۔ اوپر سیٹ ویٹ تیار ہو گیا۔ جی۔ میں نیچے کھڑی ہوں، وہاں سے آواز آتی ہے ایکشن۔ ایکشن کی آواز آتی ہے، اب میں ایک پیر اوپر، واپس پیچھے۔ اچھا۔ ایک پیر اوپر، پھر واپس پیچھے۔ جی۔ تو یہ چیز، ہاں۔ ڈائریکٹر نے بھانپ لی، اچھا۔ کہ کچھ مسئلہ ضرور ہے۔ جی۔ ڈائریکٹر دوسری سائیڈ سے اتر کر آئے اور میرے پاس آ کے خاموشی سے کھڑے ہو کے میرے کان میں کہتے ہیں، کیا ہوا ہے بیا، کیا کچھ مسئلہ ہے؟ میں نے کہا، جی سر، مجھے فوبیا ہے۔ انہوں نے مجھے اسی وقت ود ان سیکنڈ مجھے گائیڈ کیا، آپ نے یہ کرنا، یہ کرنا، کچھ بھی نہیں۔ اور یہ بول کے وہ چلے گئے، انہوں نے نہیں پوچھا کہ سمجھ آیا، نہیں آیا۔ ان کو شاید مجھ پہ ٹرسٹ تھا یا خود کے سمجھانے پہ ٹرسٹ تھا۔ جی۔ وہ اوپر گئے اور